السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی ہوسٹ کائنات ملک تے تساں ݙیہدے پیو سوجھل سویل پروگرام۔ سئیں کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید ہے تساں بالکل ٹھیک ٹھاک ہوسو تے بڑے خوش تے خرم جیڑھا نا ہیپی ہیپی موڈ ہے جیڑھا تساں پروگرام وی ݙیہدے ٻیٹھے ہوسو۔ یقیناً اڄ تہاݙے واسطے ہک سرپرائز ہے اور تساں دا سرپرائز یقیناً تساں دی سوچ کنوں وی ٻاہر ہوسی۔ ساݙے نال اڄ ساݙے سرائیکی وسیب دا اڳواݨ تھی ڳیا، ساݙے سرائیکی وسیب دی جھمر جیکوں آکھیا ویندے نا، متھے دی جھمر، او ساݙے نال ہن جناب، جنہیں دی وجہ نال سرائیکی وسیب پچھاݨیا ویندے۔ او فخر، او ساݙا ماݨ، ساݙی بھیݨ مسرت کلانچوی موجود ہن۔ تے جناب، میں تہاݙے درمیان بالکل نہیں حائل تھیندی، تے میں ڳالھ کریندی ہاں مسرت کلانچوی صاحبہ نال، تے انہیں دا سݨدی ہاں مٹھیاں مٹھیاں ڳالھیں اور ݙیہدوں کہ انہاں نے کیویں جدوجہد کیتی ہے جی۔ السلام علیکم مسرت۔ جی، وعلیکم السلام۔ کیا حال ہن تہاݙے؟ شکر اللہ دا، بالکل ٹھیک ٹھاک۔ ماشاءاللہ، تساں بڑے اچھے لڳدے ٻیٹھو۔ Thank you. بہوں عرصے بعد میری خواہش ہے کہ ساݙے سرائیکی وسیب دے جتنے وی ساݙے سرائیکی لوگ ہن، انہیں دی خواہش جی، میکوں وی بہت اچھا لڳدا پئے کہ میں تہاکوں انٹرویو ݙیندی پئی ہاں، اپݨے وسیب والیاں نال مخاطب ہاں یا اپݨے وسیب والیاں نال میں ڳالھ بات کریندی پئی ہاں، تے میکوں وی بہت خوشی تھیندی پئی ہے۔ جی ناظرین، مسرت کلانچوی جیڑھا ہے نا، ساݙے پاکستان دا، ساݙے وسیب دا بہت وݙا ناں ہے اور انہاں دے بے تحاشا پی ٹی وی دے ڈرامے، ریڈیو پاکستان دے ڈرامے، ایندے علاوہ افسانے، انہاں دے کتاباں، انہاں دی زبانی سݨدے سے۔ جی سئیں، ساکوں ݙساؤ، اے سفر کیویں چلیا؟ بس اے سفر ایہی ہے کہ میݙے والد پروفیسر دلشاد کلانچوی ٻہوں وݙے رائٹر ہن۔ انہاں دے تقریباً 73 کتاباں چھپیاں ہن تے او انہاں کوں صدارتی ایوارڈ وی ملے ہن۔ تے میکوں انہاں دی طرفوں گھر وچ ٻہوں زیادہ حوصلہ افزائی ملی۔ میں بچپن کنوں لکھدی پئی ہاں۔ سب کنوں پہلی کہاݨی میں پنجویں جماعت وچ لکھی ہئی تے او وی اپݨی والدہ کوں سݨایا، ہک لوک قصہ ہئی جیکوں میں لکھیا۔ تے او بچیاں دے اخبار ہئی، روزنامہ امروز دا بچیاں دا صفحہ آندا ہئی تے اوندے وچ او چھپ ڳئی۔ تے میں اپݨے والد صاحب کوں کائنا ݙکھاوݨ چاہندی ہم، لیکن ظاہر ہے انہاں نے اخبار پڑھیا تے او وی پڑھیا تے انہاں نے میرے کوں ٻہوں پیار کیتا، میری بڑی حوصلہ افزائی کیتی۔ اوندے بعد جیڑھا ہے میرے بچیاں دے کہاݨیاں چھپݨ لڳ ڳیاں، تعلیم و تربیت چھپدیاں رہ ڳیاں، امروز اخبار چھپدیاں رہ ڳیاں۔ ول میٹرک وچ جیڑھے ویلے میں ہم تے ہوں ویلے میرے وݙیاں دے جیڑھے رسالے نور و نار وغیرہ اوندے وچ میرے افسانے چھپدے ہن۔ ݙیکھ، اردو وچ تاں ٻہوں لوک لکھدے پن۔ تے جیڑھے نا ساکوں سرائیکی دی خدمت کرݨی چاہیدی ہے، تے او افسانے جیڑھے نا سرائیکی وچ لکھ۔ تے اوں وقت ہک رسالہ چھپدا ہئی سرائیکی، تے ہک چھپدا ہئی سرائیکی ادب۔ تے انہاں وچ ول میرے سرائیکی افسانے چھپݨ شروع تھی ڳئے۔ تے خوش قسمتی نال میں ٹین ایج وچ، میں تہاکوں ݙسیا کہ میٹرک دے بعد میں افسانے لکھدی پئی ہم، تے میں ہالی فورتھ ایئر وچ ہم، تے او ول میرا او چھپ ڳیا، میری کتاب چھپ ڳئی۔ اے سرائیکی افسانیاں دا جیڑھا پہلا مجموعہ ہئی۔ تے اوندے بعد ول ریڈیو اسٹیشن دا قیام تھی ڳیا اتھاں 1975 وچ بہاولپور وچ۔ میں بہاولپور نال بلانگ کریندی ہاں، لیکن میرا تعلق بہاولپور نال ہے تے بہاولپور ریڈیو دی وجہ کنوں میں سمجھدی ہاں کہ جیڑھا میکوں اعتماد ملیا یا جیڑھی میری گرومنگ تھئی یا جیڑھی میری صلاحیتاں دا انہاں نے میکوں ہک نکھار ݙتا یا میکوں سکھایا، میں سمجھدی ہاں کہ اڄ میں اپݨے والد صاحب دی وجہ کنوں، اپݨی والدہ دی دعائیں دی وجہ کنوں تے ریڈیو پاکستان بہاولپور دی وجہ کنوں ہیں مقام تے پہنچی ہاں۔ ماشاءاللہ۔ لیکن تہاݙی شہرت دی وجہ جیڑھی ہے، سب توں زیادہ پی ٹی وی دے ڈرامے ہن۔ جی، اوندے بعد 1985 وچ میری شادی تھئی تے میں لاہور آ ڳئی۔ میرے ہسبینڈ اسلم ملک جھنگ، ہوں ویلے امروز وچ کم کریندے ہن تے ہݨ او جھنگ وچ ہوندے ہن۔ اتھاں جیڑھا ہے، میرے ہسبینڈ کوں پتہ ہے کہ میں ریڈیو دے ڈرامے لکھدی ہاں تے میری خواہش ہے کہ میں ٹی وی واسطے وی لکھاں۔ ول منو بھائی جیڑھے ہن، او میرے ہسبینڈ منو بھائی دے بیٹے بڑے ہوئے ہن تے او بہاولپور میری شادی وچ شریک تھئے ہن، میرے نکاح دے گواہ ہن او۔ تے انہاں نے وی میری حوصلہ افزائی کیتی، انہاں نے آکھیا کہ ٹھیک ہے، توں ٹی وی کیتے لکھ۔ ول میں ٹی وی کیتے لکھݨ شروع کیتا تے میرا پہلا ہی لکھیا ہویا ڈرامہ جیڑھا آن ایئر چلا ڳیا تے او ٻہوں زیادہ پسند کیتا ڳیا۔ او پی ٹی وی سپیشل دے ناں دے نال 90 منٹ دا او ڈرامہ ہئی۔ تے پہلے تاں خیر میں 25 منٹ دا لکھے، اوندے بعد ول میں 90 منٹ دا لکھے۔ تے اوندے بعد ول جیڑھا ہے سلسلہ چل پیا، میکوں ڈرامے ملݨ لڳ ڳئے۔ افسانہ لکھݨ آسان ہے یا ڈرامہ لکھݨ آسان ہے؟ نہیں، افسانہ لکھݨ آسان وی ہے تے اوندے وچ مزہ وی زیادہ آندے، کیونکہ انسان اپݨی فیلنگز کوں فریلی بیان کریندے۔ لیکن کیونکہ جیڑھا ڈرامہ ہے بالکل ٹیکنیکل چیز ہے، خاص طور تے ٹی وی دا ڈرامہ تاں تھوڑا کمرشل وی ہے، اوندے وچ او سارے ٻیاں چیزاں وی ݙٹھیاں ویندن۔ ول ہر چیز کوں جیڑھے تساں ہک سینری بݨیندے وے، افسانے وچ اگر تساں ہک سینری بݨیندے وے تے اوں سینری کوں تساں اپݨے الفاظ وچ بیان کرݨا ہوندے، ریڈیو دے ڈرامے وچ یا ٹی وی دے ڈرامے وچ ہر چیز تساں جیڑھے ڈائیلاگز دے ذریعے پر ݙسݨا ہوندے، خاص طور تے ریڈیو ڈرامہ۔ تے میں سمجھدی ہاں کہ ریڈیو یا ٹی وی ڈرامہ جیڑھا ہے، او ریڈیو ڈرامہ لکھݨ زیادہ مشکل ہے، ٹی وی ڈرامہ لکھݨ اتنا مشکل کائنی، کیونکہ جیڑھی سینریز ہن اتھوں تاں پتہ لڳدا پیا ہوندا نا کہ کیا چیز تھیندی پئی ہے۔ ٹھیک۔ جی ناظرین، ݙٹھے وے تساں مسرت کلانچوی صاحبہ دیاں سوہݨیاں سوہݨیاں مٹھیاں مٹھیاں ڳالھیں سݨے وے کہ ساݙے وسیب دا ماݨ ہن، ساݙے پاکستان دی پہچان ہن، شان ہن۔ بڑی خوشی تھیندی ہے، اے سارے لوگ جیڑھے ہن، اے اپݨے اپݨی جہیں تے جیڑھے نا کھڑ تے اپݨے اپݨے وسیب دی، اپݨے پاکستان دی خدمت کریندے پئے ہوندن۔ یقیناً خواتین جیڑھے ہن، بہادر خواتین ہن اور انہیں کوں اللہ پاک نے ٹیلنٹ وی ݙتا ہویا ہے اور یقیناً انہیں ٹیلنٹ کوں جیڑھا نا استعمال کرݨ دا ذریعے ہوݨے چاہیدن۔ تے بہت سارے سارے اینجھیاں خواتین ہن جیڑھا او چاہندن کہ اساں جیڑھا نا ڈرامہ لکھوں، افسانہ لکھوں، لیکن انہاں دی کوئی رہنمائی کائنی کرݨ والا ہوندا۔ اچھا، میں سمجھدی ہاں کہ اگر تہاکوں کوئی بندے دی شکل وچ رہنمائی کرݨ والا نہیں ملدا، خاص طور تے خواتین کیتے تاں مسئلہ ہوندے، لیکن جتنا ساکوں ریڈنگ نال اساں سکھدے ہیں نا، میں وی اگر ٹی وی ڈرامہ لکھݨ سکھے تے میں ریڈنگ کوں سکھے، میں بانو قدسیہ دے کتاباں پڑھن ڈرامے دیاں، اشفاق احمد دے ڈرامے دے پڑھن، امجد اسلام امجد دے پڑھن، منو بھائی دے پڑھن۔ جیڑھے ویلے میں انہاں دے ڈرامے دی کتاباں پڑھن تے ول میکوں سمجھ آئی ہے کہ ٹی وی ڈرامہ کیویں لکھݨا چاہیدا ہے۔ تے میں انہاں خواتین کوں جیڑھا ڈرامہ لکھݨ چاہندے نے مشورہ ݙیساں کہ او وݙے وݙے جیڑھے رائٹرز ہن، انہاں دے ٹی وی ڈرامے دی کتاباں موجود ہن، او پڑھن۔ گڈ۔ بہت سوہݨی ڳالھ کیتی ہے مسرت کلانچوی صاحبہ۔ شاعرہ وی ہو تاں کوئی کلام ساکوں ضرور سݨیسو۔ مزہ جو پیلھوں دا چکھدیں چکھدیں، واہ۔ مزہ جو پیلھوں دا چکھدیں چکھدیں، زبان تے کوڑ اتما آ ڳئے۔ ہاں۔ محبتاں دے جو ٹوبھے جھاڳیم، واہ، تاں میکوں ڄلماں ولیٹ ڳیاں ہن۔ محبتاں دے جو ٹوبھے جھاڳیم، تاں میکوں ڄلماں ولیٹ ڳیاں ہن۔ منگیوم جو مینہ کیتے دعاواں، تاں ہوٹھ تھک تھک تے رہ ڳئے ہن۔ تے مینہ دے بدلے اسمان توں مکڑی آ ڳئی ہے۔ تے مینہ دے بدلے اسمان توں مکڑی آ ڳئی ہے، جو سٹا چھیکڑی ہا محبت دا کھا ڳئی ہے۔ ݙوجھا ہے ٹوبھیاں دا سواد۔ توں آپ محبت تاں اڄ ہی کر گھن، جھڑاں دا کجھ اعتبار کینی۔ اے وس ڳن یا اصلوں نہ وسن، انہاں دا ہݨ انتظار کینی۔ جو چاہویں توں پھل وی ہوون تے خوشبو ہووے تے رنگ ہوون، ہوا وی ہووے تے پاݨی ہووے، او ݙینہہ آوے تے یا نہ آوے۔ اساں روہیلے ہے روہی ساݙی، تے تتیاں دھپاں دے وچ ہیں سڑدے۔ تے تتیاں دھپاں دے وچ ہیں وسدے، سڑے سکے تے تریہہ دے مارے ہن سنگ ساݙے۔ سواد ٹوبھیاں دا بھر تے جیندوں، توں آ محبت اڄ ہی کر گھن۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ سئیں، بہت خوبصورت انہاں دی نثر، نظم، ڈرامہ نگار، نثر نگار تے کئی کتابیں دی مصنف تے استاد پروفیسر وی ہن جناب۔ انہاں مسرت کلانچوی صاحبہ نال ٻیٹھے ہاسے، ڳالھ مہاڑ کیتی ہاسے۔ انشاءاللہ نویں پروگرام دے نال، نویں مہمان دے نال ول حاضر تھیسوں۔ ہوں ویلے تک ݙیسو اجازت۔ اللہ حافظ۔